نہ بیتا، ترندیں مردمے نہ بیتا۔ اشیا چی پیسر منی دوستاں، اللہ تبارک و تعالی وہدی کہ نبی موسی و نبی ہارون دیم داتاں فرعون واسطہ، چی گوشت گڑا اللہ؟ فرعون منی دوستاں شما زانے چطوریں مزنیں کافری بیتا۔ فرعون گوشتا من شمئے رباں۔ وتی قوم واسطہ گوشتگی دگہ رب شمارا نیستیں بغیر منا۔ دعویٰ کتگی ربوبیت کہ من شمئے رباں۔ اشیا چی باوجود بچا اللہ تبارک و تعالی چی گو نبی موسی، نبی ہارون واسطہ فرمائنی اللہ تبارک و تعالی سورۃ طٰہٰ، اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى۔ اللہ مخاطبہ کنگئی نبی موسی و نبی ہارون۔ گوشتن برو فرعون واسطہ، إنه طغى، بزاں وتی حدا چی گوستا۔ ہمینچو کفر کتا، وتی حدا چی گوستا۔ چی بکنتے؟ بجنتے؟ بکشتے؟ انا، فقولا له قولا لينا۔ گوشتن آئیا گو پہ نرمی ہبر بکنے۔ آئیا دعوت بدیے پہ نرمی، بلکہ یاد کنتے، بلکہ اگاں ترسیتے اللہ چی تبارک و تعالی۔ اے منی دوستاں گو فرعون کہ چشیں مزنیں جباری بیتا، چشیں مزنیں ظالمی بیتا، ربوبیت دعوت کتگی، آئیا چی باوجود اللہ گو واسطے پہ نرمی دعوت بدیتے فرعون۔ چیا بازیں منی دوستاں، خاص کر ما اے چیزا درستانی، ما درو محتاج اے چیز واسطہ۔ وہدی کہ ما وتی مردماں دعوت دیں، وتی لوگ توکا جنین چکاں، وتی برات و گہاراں، وتی قوما چی ڈول آیاں دعوت دے؟ پہ جنگ، پہ زا، پہ دعوی، اے ہچ کار شر نہ بیتیں۔ ہما ڈولا کہ اللہ تبارک و تعالی من نبی صلی اللہ علیہ وسلم امر داتا، گوں رحمت گوما، گوں شری گوما، گوں نرمی گوما مردماں ما دعوت بدییں، گڑا مئے دعوت قبول کننتے، گڑا ما مردمانی کرا دوست بئیں، گڑا مارا شما مردماں دوست بیتیں۔ منی دوستاں، اے درو ما محتاج ایں چیزا۔ پت وتی لوگ توکا اے چیزا محتاج ایں کہ پہ رحمت وتی چکاں گوں، جنین چکاں گوں آیاں دعوت بداں۔ جنین ہمے ڈولا اے چیزا محتاج ایں تاکہ مئے نبی صلی اللہ علیہ وسلم سنت تابع بہ بی۔ جنین ہمے ڈولا پہ رحمتی وتی چکاں برودینتیں۔ ٹیچر وتی اسٹوڈنٹ ہمے ڈولا، ملا وتی طالباں ہمے ڈولا۔ درو منی دوستاں، ما اے چیزا محتاج ایں۔ بیائے منی دوستاں، لہتے مثال پیش کنیں۔ مئے نبی صلی اللہ علیہ وسلم دعوت چی ڈولا بیتا؟ چی ڈولا آئی مردم دعوت داتگاں؟ حدیث صحیح مسلم ہستیں، معاویہ ابن حکم السلمی، اے یک صحابی بیتیں، کہ روچی کیت نماز کا نبی صلی اللہ علیہ وسلم گما۔ کیت نماز کا نبی صلی اللہ علیہ وسلم گما، یک صحابی دگہ نماز توکا چشیتیں۔ دگہ یک صحابی چشی نماز توکا، اے معاویہ آئی واسطہ گوشیتے، یرحمک اللہ۔ نماز ابا مردم۔ اے آئی واسطہ گوشتے، یرحمک اللہ۔ چیا؟ نماز پیسرا منی دوستاں جائز بیتا، صحابیاں وت ما وتا ہبر کتا۔ رندا اے حکم بدل بیت۔ نماز منع بیت، نماز توکا ہبر منع بیت۔ اشیا دننگا نزانتا اے صحابیا۔ اشیا کہ وہدے گو یرحمک اللہ وتی دومی برات واسطہ صحابی ہے، درست صحابیاں چو چارے۔ نماز ایتاں درو، درستاں وتی نظراں گو چو چارے۔ اے گوڑت۔ گوشتے منی ماتا منا گار کو۔ منی مات اگاں بزاں بے ایمان بیت۔ منی مات بے ایمان بیت۔ انچے ہبرے کتے عربی گوشتے، وا ثکلی امیا۔ درستاں صحابیاں چارے کہ انچو ہبرا لگے وتی آوازی برز کو، صحابیاں وتی پاد چو جتاں کہ بزاں بس کن ہبر مکن نمازا۔ جائز نہیں، نی شور بیت مسیت توکا نا۔ صحابیاں وتی پاد جتاں بزاں چو بس کن ہبر مکن۔ وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم نماز خلاص کو چی کو؟ اگاں انگیں مردم پیش امامی بہ بیتے، چے کتگتی؟ ہاں؟ بلکہ چست کتگتی بوٹے، اگاں چمپلے، ہاں؟ اگاں ہر چیزے جتگتی اشیا بلکہ نا۔ تو مئے نماز حراب کتا، چطوریں مردمی ہے تو؟ نماز ہمارا نہیں لے۔ اے چیز نہ کو مئے نبی صلی اللہ علیہ وسلم۔ تواری کو، تواری کو دکر رہے نادین۔ فرمائنیتے معاویہ ابن حکم السلمی، گوشتے منی سرا جاکی نہ کو، منی گوما ترندی گوما ہبری نہ کو، منی استا گوشتے نماز توکا ہبر جائز نہیں۔ نماز توکا مردم تکبیر کنتے، نماز توکا مردم اللہ ذکرہ کنتے، نماز توکا مردم قرآن وانیتے۔ ہچ نہ آئی ءَ گوں جاکی کو، نہ آئی ءَ گوں میڑتے۔ چیا بازیں مردم ہستیں انچیں مسیتاں، او خاص کر اودا مئے ملکا ماشاءاللہ سب ترندی سرا۔ ہاں؟ انچیں مسیت ہستیں من جست کتگ کدی ملکا اودا بچک چیا فلان مسیت نہ روئے؟ گوشتے ملا و مردم میڑانگو۔ ہاں؟ ملا مردمان میڑانگو۔ اے ڈولا نہیں منی دوستاں۔ خاص کر من پیش امامانی واسطہ گوشاں۔ مسیتا بایدیں مردم وتی دلا خاص کر پیش امام یک رحمتی بہ بیت نمازیانی واسطہ۔ چیا نمازی تئی واسطہ محتاجاں۔ اگاں تو نمازیا گوں چو کنے کئے کئیت مسیتا نماز کا؟ واللہ منی دوستاں، ما باز مردم زاناں، گوشتے ما مسیتا نماز نہ رویں، نماز نہ کنے، پیش امام وجہ مارا میڑیتیں، مئے گوما جنگ کنتیں، انچکہ ما غلطی بکنے بزاں خدایا نیارتا۔ و دگہ منی دوستاں، یک حدیث ہست صحیح بخاری ءَ، اش بکنے حدیث ءَ۔ فرمائنیتے انس ابن مالک روایت کتا اے حدیث۔ گوشتے یا روچے پترتے یا بدوے، اعرابی، اعرابی بدوان گوشنتے۔ گوشتے یا بدوے پترتے نبی صلی اللہ علیہ وسلم مسیتا، روتے یا کنڈیا لگی پیشاب کنگا۔ خیال بکنے منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم نشتہ وتی صحابیاں گوں، پترتے بدوے رو ءَ کنڈا لگی مس کنگا، پیشاب کنگا۔ صحابہ درو نشتگا، نبی صلی اللہ علیہ وسلم نشتہ، مسیت توکا پیشاب کنگے۔ انی اگہ یکی بیا انچو بکا، بلکہ مشی چست کنا جنانی تو۔ ہاں؟ صحابہ زہر گپتاں۔ صحابہ لوٹاں بجننتے۔ نبی صلی اللہ علیہ وسلم کو بلتے، بلتے، بلے پیشاب کن، تو پیشاب ہلاس کن۔ سبحان اللہ۔ پیشاب کنگی منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم مسیتا۔ گوشتے بلتے، دا بدو وتی پیشاب ہلاس کو۔ امردا نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوشتے آپ بزیرے شی پیشابان سرا ریچے۔ پدا ہمیں تواری کو ہمیں مرد چی کو؟ جتی گوشتے تو خبیث مردمی ہے، تو میں مسیت پلیت کو۔ چیا کدی کدی مردم چوکاں کارنتے وتی مسیت تا، اگر چوکی پیشاب کو بزاں چوکی پہ خدا نیارتا پیش امام کرا۔ اے بلاہیں مردے، چوکی بھی نہیں۔ تواری کو گوشتے مسیت، اللہ تبارک و تعالی مسیت تا، اے چوشیں چیزاں من نجاسہ جاگہ نیا، پیشاب جاگہ نیا، اے نماز واسطہ یا، مردم ادا نماز کنا، قرآن وانا، اللہ ذکرہ وانا۔ بچار منی دوستاں، وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم اے عربی گما پہ رحمتی پیش ات، پہ نرمی گما ابر کو چی کو اے بدوا؟ بدوے۔ وتی دستی چست کتاں برزا، گوشتے، اللہم ارحمنی و محمدا ولا ترحم معنا احدا۔ گوشتے، یا اللہ، بس منی سرا رحم بکن و محمد سرا رحم بکن، دگہ کسی سرا رحم مکن۔ چیا؟ صحابہ جاک کو نہ لوٹے بجننتے۔ گوشتے، یا اللہ، دگہ کسی سرا رحم مکن، بس منی محمد سرا رحم بکن۔ چیا؟ نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں، پہ نرمی ای گوں پیش ات، پہ رحمتی ای گوں پیش ات، آئی گڑا نبی صلی اللہ علیہ وسلم دوست داشت۔ ہمیں ڈولا منی دوستاں بایدی ما پیش امام ببے۔ ما ملا بایدی خاص کر ہمیں ڈولا ببے۔